الله رول دے نظر لئی دے رتے پیلے سارے نیلے اے مرے بھرا دا سونو آ گئی تے مرے بھرا دا برفائی آ گئی پیلا آ گئی سنگت کارا ولا شروع تھی گئے پہلے پیڑے کارا کینسل تھا اُدھے بعد ہن ولا شروع تھی گئے کارا دے دیا ہے زبردست مقابلہ ہے دوستو نہیں میں ہوں کبوتر مر رہے بھائی ہکلو بلا پیستے ویندے نے اسا ڈوڈو ساڈی ٹھیکڑے اسا کو لپ ڈستی ہے مجوا دا ہے کوئی میں بولے تے 5 7 آئے بیٹھا ایسے چپ آ گئے بھائی ہائے بھائی اے ساٹ پچائی بھائی ادا کش ہے کہ نہیں کش ہے پہلی مار جانا چاہیے
جي جي ਰਬਾਦ ਬਰਾ ਕੀ ਹਾਲ ਹੈ ਕਿਵੇਂ ਕਿਵੇਂ ਸਾਰੇ ਸਾਰੇ ਜ਼ਿੰਦਗੀ ਪੱਠੇ ਗੋਲੀ ਉਹਦੇ ਇਤਾ ਚੁਆਰ ਤਾਂ ਕੋਈ ਦਿਸਦਾ ਕਾਰ ਲਈ ਸਾਰੇ ਚਿੱਟੇ ਡਾੜੀਆਂ ਲੈ ਕੜਨ ਖੁਦਾ ਖਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰੇ ਹੁਣ ਚੁਆਰ ਏ ਇਹ ਚੁਆਰ ਦੇ 50-13 ਸਾਲ ਦੇ ਹੈ ਵੇ ਜੇ ਵੇ ਮਜਿਆ ਜੇ ਵੇ ਮਜਿਆ ਕਿੱਥੋਂ ਕਿੰਨੇ ਆ ਕੁੱਟੀ ਸੱਟ ਕੀ ਦੀ ਉਹਨੇ